personne qui est là. Il ne faut jamais lui faire confiance. Il ne faut jamais lui faire confiance, d'autant plus que Macron il va bientôt partir, il va être remplacé par quelqu'un d'autre. J'espère que ce sera un homme qui pourra gouverner la France. Voilà. Quant à l'Algérie, elle fait envie à tout le monde, parce qu'elle a une belle jeunesse. Elle a une jeunesse d'intellectuels, ils sont tous des intellectuels. Alhamdoulilah. Nous, l'Algérie, notre pays, nous l'aimons. Elle est amie à nous. Mais c'est le mouche qui a. Et qui m'a dit qu'il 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 m'a dit. Vive l'Algérie algérienne. Vive notre belle jeunesse. Quant à Macron, il a qu'à s'occuper d'abord de sa cuisine. انا يقول لك مصيبه كبيره نورمالمون انسان يقطع العلاقه مع فرنسا وخاصه صيف قال ما خراقه وخاصه الشعب الجزائري رحمه الشهداء اللي ماتوا قدروا مليون سوا ماشي محال ماتوا كثر يعني ديك راه 46 الف اللي ماتوا صيف قال ما خراقه راهي نورمالمون فرنسا انسان يقطع العلاقه معها علاه لان اليهود يهود وهادو النصارى ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم وتبقوا عليهم في قوله تعالى كلما بعث النبي كان وقت الانبياء والرسل هذه معروفه هذه سنه الله في خلقه كما مانيش راضي على واش قالوا فرنسا على البلاد وما حبوش يعترفوا بالاجراميات اللي داروهم في البلاد وهذه بلاد مليون ونص شاهد سال دم جدودنا في البلاد ورانا لهم بالمرصاد فرنسا اللي ماناش مستعرفين بها نهائيا ونبعثوا رساله الى فرنسا من الشعب الجزائري موجهه لك ونقولوا لك غير خطونا باسكو ما بقاش بزاف باذن الله تتنحاو كاع يعني تتنحاو كاع والجرائم باينه راهي باينه انتم حكمتوا 14 دوله يا فرنسا باذن الله الجزائر راح تنحي هذه 14 دوله يعني راح تخطونا كاع افريقيا وعربيا وعالميا باذن الله تعالى.